وإلى ولاية سطيف، طوابير كبيرة تشهدها نقاط بيع السميد من قبل المواطنين في محاولة للظفر بكيس سميد وسط تذمر من قبل الحاضرين. تغطية فيصل شناكي. جات الصباح نستناو هنا، جيبوا لنا دقيق سيدي، وكاين دقيق؟ احنا رانا زيدوا لنا الدقيق، ما كانش. الشعب خير ربي، الشعب ما لقاش منين يشري دقيق، يروح يشري شكاره ب 200 ما عندوش. بعد أزمة الزيت التي لم تنتهي، عادت أزمة الدقيق وبطوابير كبيرة مصطفة منذ الصباح الباكر ولساعات طويلة في انتظار وصول أكياس السميد، والعينة كانت من نقطة البيع قروديف بسطيف. رانا نعانيو من أزمة دقيق، ورانا من صلاة الفجر وحنا موسي la chaîne يومي ثم ما كانش، وراهو الدقيق تاع ال privé ما كانش، وراهو يروح. والله يومين انا الاول، البارح هنا ودوك هاي بلاصتي، البارح بالبلاصه دي.